ايدي وان واحد مركز رسمي او سو شعب غي دعضين تبادن اقوب كوا دقاها شعبiga سوماليه اسو مركانا كدعضي داق مدى احمد دقاح ايدان كا كونفريد اي مقالة درقيسة كدي مركي ميد كامي دادد كامروق مالكي كحوك سيدا قدا هرقيسة او دم اي انو دم يستيرتو اسو مركانا لا اقل قلي قبر او چالا اي واحا سيدا انتا بادن عادد او شعبiga سوماليه حليا دا اروس كحويني دلو قرصدو لسو رعيا قبر اي سوماليه دو اتقانا ملحيساد زي او قفو دايدسو اولا انتا بادن ادك اي كاقا هوري من كرا غوريغا عصوب اي قبر دلكيني هذا كان مروق مالكا اي واحا لكل مي دعضو فجعيسا كنو قوتي كدي مركي هاويني ديوسو قرصدي ملحيساد كاردقات نين حيران دررك هاوينكا ازو مركانا كل بسانيا مركو بحيو اي مركو جوغا قدها هذا بس يانو كوركالو مرحلة دنين كان سو وجادي يسيدا اي دعضا دانو دعضي وحان ساكا عبارا سقال كي سبح نمو صدال كو تقني هويكا او نين كان اي كدقن يي مقالة دارقيسا وحانو سيمو قلن نوغشي كي يسيدا اي وحوكو دعهن وانا كان وريسيقنا دحمري انيغا اي عبد الرحمن اسماعيل وا عروس كاي دعضا داني كو دعضي وحان نمي قريقا اي دعضا داين تبادن بشادة سمالي دو سيوين وحان غايسو اي كا دعضي او كو يالا دانكا كونفريد دي مقالة دارقيسا اغار كاكرون كوين ارقيسا استاديوم ايون عبد الرحمن و ويل كاي دعضا داني كو دعضي ان عبد الرحمن بلو كوهرين نو غوران سيو كو دعين ان مر كوهر اي انا غبارنا قرسي ان غبارنا اي قرسي انا ما كوهر marka in waxaan gurtay dadan gabar in aan day in tuniyan gurso gabar in dadan raadir soo gabar aad inoo ayaan gurtay kadibna qiyaamay igu tabaysay oo in nin bay soo xasatay oo in ka soo xasatay guriga hay kadibna in wuxuu la noolaa in talabaasani cisha hay kadibna in waxa in fashilisay markaa oo yidii oo ka daba timi in guriga tii hay oo doon isla ayaan oo timi hay waxa tiina kaga Cabdiraxmaan Maarad hay عبد الرحمن ما قرينا ما كنا هنا من اللي تقتل إلى اسمعوا لي إلى هذا اللي تقتل بس نعيش كذي مركب ويش ويرتين وقف ودي إن ثانتي دول اسمه فشلس يوم ما فشلس كذي مركب نين عذاري محب عين واحد يدوا إن أنا قبل ويدينين واحد يداي إن وانين أنا نوي إن واحد نيل تغني هاي أنا نوي أنا ما قرأ سعي ما حاس ما قرين إن مركب إن سلك كذي لو دوا نصح إنه سلك أفتح مركب كنا كذي بتوع سنا إن سلك كذي مركب كنا إن arintii in reer koodi iyo dad koodi waxa uu raacay waxna la hadlay toban aray oo wanda u fadhiisteen oo ay tan garan saay xilliga in lama xalinna xalinna ma yidhin kadibna markaa waxaanu aragnay in inay ma reer koodi nagu tala galeen in ay noo soo raaciyaan gabadha ninkan in aanu ka fadhiisanay aanu ka doonanay in inay ka noo soo raaciyaan ay reer koodi nala noqoto bareere markaas aad dirtay in aka in arintaas aad dhacday fool dadaa fool xalmaan ayaa ku dhacday oo in ku dhacday in aniga ku dhacday I am a man. aka in aniga qalbi jabay ku noqotay oo arin xuno dhacdo xuno ugu dhacday ayay noqotay marka in mulaarinta ay leego diinta sharada diinta oo qafta aniga ka dhigayay in haroon maana arag in cid neegtamka dadka in bishay iyo dheeraad ka in arinta sidaa in noo tumaadana maana arag in marka in waxaan ku cusaynaa in laga soo nare eego arinta in aad rahmaan aad waxaad ka shaqaysaa anigu markii hore cabshaan jiray fowdiga in mafada ka kariyo ma ku qaadi jirtaa kariyo ma ku qaadi jirtaa dukaanada dib ugu qaybin jirtaa kamaan u qaybin jirtaa haye ma kaayn ma koonska dayma ka dhacday nagu dhacday dukaamadii rodiji waan foolo wasa dayay aan markii aad gabadhaada dib u raysatay maxay kugu caday kugu sheegtay in san dhacdada ay u dhacday markii aan iyo waraysay dadkii kale in arintan iyagu bareereen oo arin ay isku ogaayeen oo isku wateen ayay ay noqday sidoo kale ka caday sidii maxaa wadaa aduun ninka ma istaqaaneen anuu ninka isagoo gabadhaan la qaanay oo ibuu la socon jiray yada isaga gabadha aad ninkan istaqaaneen markii hore isaga gabadha uu la socon jiray hortii rotiinay isaga gabadha in qof dumar ah in wixii xiran dumar ka soo xirin jireen ayuu nuu imin jiray oo dirac iyo dalad iyo xiran iyo dirac iyo dalad iyo labiskii dumar ka odhan xiran ayuu nuu imiray haye kadib markii dambana wuxuu anigu diyaar u mahay gureynan aan walaalanahay inaan noo shaqaysaa ayaanu ayaan idin keenay ayaa gabadha isaga marka adigu ku guuray shaqsiya haa haye dibadana insaa tuu nuu ka dhigay gabadha nuu ka dhigay isaga ka hor ma istaqaaneen markaa marka uu ku sheegayo saaxiib baa idan istaqaaneen may meede waxaan istaqaaneen nuu gabadhaas ma istaqaaneen oo nolol aad jirtay ma aad telefoonka qortay nolol aad jirtay gabadha ninka isku noqotay
أردنا لا يعنى أردنا يجتمع تدخل يجتمع وياي أردنا أدي لقمة وياي المكان سايو شو أيه وياي تدخل بدل ما كنا سايو يا حبلايو كم كمر ينقصه ثم كدين طبعاً إن بورسدان أي ده نقارن تدي لقمة وياي دانك كلا نوحنا صورة جشي ميت كم بدأ خيوينك إسلاشار كلاها عبد الرحمن أنا واجه قرنتي مرحلة ذي دوري لباتن كيشو إيجوري عبد الرحمن شري أي كلو كلمن لبدا حوين من حيسك يا عروسة ديسكوا انت اسمع عذبا انت ولا لا يا امنا لبا بلودو ديل ما دربا نبي نغي دادن انكا غوري سنو جوغي ايي دا جوغن دماشي دي بو ايدو دو اسو واخ كل مو فرغلن جيرين انا سيرن تا واخ ونبدين ان انت اي وحن شلك دي كلي ماشي اي marka اسمو سفيعان سفيعان وريو برباارتي وايد با ان يرو سفيعان رير كو هبين سو ساي وشقين سو مامول سو اديابا سي دواب ان بدل ان بو ولا لا او قسل يا هرود يا بلايو يا ناس يا بلايس كل هيدا دينا بلاي عادية وح إن الصورة نبى ملاين بقى وضو حنا نتلا ولا يبي اللي عمنا ين تاع اسميه وقبول هنا كان قاضي هنا إلهي جو هنا كان قاضي هنا تستاف سو شقين اسمه قارك ده يدنا قبول بيقعد على قماي وحنا شو اسمه هديك ها قاضي وين ناقة نك هديك ها قاضي وينه هيدا اللي هذا استاف بقول ويجي أمستر دوي وقت إن نتاعي نيجي نوي مسوعين ما يدي يدي شيء كان جرت مركع ما أمينا أسمي أسمي ماي أسمي ها هبلا يربي شيء كان جرت يا مكان صعطي يا دينم بن ما ينو دسي دوبك من مامل سرالا أكيد أمينا ما قلت شيء دوبك قارقوس وعطك ولا دوبك قارقوس وعطك وين حرارو تلي ضني أي حيل كان كجرت محكمة الدق ما دهرجيسا يدون حبي يلا تلاقي سيور دي إكرين أنت كهريسا جو أنك محكمة دواي كسو صار الدنتو أوبيسل محمد آدم فيصل فيفا تيفي عالمي جاسو مالي كيبل مجال الدرجيسا